سبحان اللہ، سبحان اللہ۔ زمانہ گزر ویندے، لیکن تھوڑا جئیں اکھیں نوٹ کے ٻہہ تھیوو تاں سالاں دا فاصلہ کوئی ایݙا فاصلہ وی نہیں ہوندا، صدیاں دا فاصلہ ایݙا لمبا وی نہیں ہوندا۔ کجھ دیر اپݨے آپ کوں ملݨ دی لوڑ ہے۔ اساں کوں تاں ٹائم نہیں ملدا نہ اپݨے آپ کوں ملݨ دا، ایݙے مصروف تھی ڳئے ہیں۔ آپ کوں ملݨ واسطے وی مہینے گزر ویندن، مہینے گزر ویندن۔ آپ کوں ملݨ کیڑھا ہے؟ جیڑھا اکھیں نوٹ کے ماضی دا کوئی سوہݨا لمحہ بندہ ولا زندہ کریندے نا، او اپݨے نال ملاقات ہوندی ہے۔ سبحان اللہ۔ ٻہوں سارے سڄݨاں دے چہرے کھل پوندن اس تنہائی دی محفل اچ۔ ٻہوں سارے او سڄݨ جیڑھے ٻہوں دیر توں قبراں اچ ونڄ ستن، او وت ہک واری کھلدے مسکراندے سامݨے ٻیٹھے ہوندن۔ کݙاہیں اپݨے آپ کوں ملو تاں سہی، روح اچ فوٹو سارے کھڑن اور ذہن دی تختی تے ساریاں فلماں موجود ہن۔ اساں انہاں فلماں کول ویلھے تھئیں تاں کݙاہیں اندر آلی فلم وی ݙیکھوں۔ اندر آلی فلم اچ ہر شے اونویں موجود ہے جیویں اوں ویلے ہئی۔ تھوڑی دیر ٻہہ تھیوں تاں اے سارا فوٹو چلݨ پئے ویندے۔ اے ساری تصویر، اے ساری فوٹوگرافی، اے سارا جیڑھا فلم دا نظام ہے، زندگی دے لمحے ہن، لڳدے گزرے نہیں، حالیں وی انہاں لمحاں چ ودے۔ اللہ سوہݨا کاظمی شاہ صاحب دا فیض ہمیشہ عام رکھے۔ قبلہ نور سلطان القادری رحمۃ اللہ تعالیٰ علیہ وی انہاں دے فیض یافتہ ہن، اور وت انہاں دے صاحبزادگان، اوہو فیض ہی جاری ہے جیڑھا کاظمی شاہ صاحب کول ٹرا ہئی۔ اساں انہاں دے سامݨے ٻہہ کے، اتھئیں اندر ٻہہ کے تقریر سݨی ہئی، تاں میکوں لڳدے جیویں کݙاں سݨدے ہاسے تے اڄ سݨاوݨ واسطے ٻلہا چھوڑا نے، لیکن میں زندگی دے اسے حصے چ وداں جیڑھا سݨدا ہونداں۔ طالب علم ہے، سݨاوݨ جوڳے تھئے نئیں، تے احساس تھیندے جیڑھے مسند تے چڑھے ٻیٹھے ہیں، کیݙے مہانگے لوگاں دا مسند ہئی، کوئی ریہا جو نہیں تاں اساں آݨ ٻیٹھے ہاں۔ ٻہوں چنڳے لوگ، اے اللہ دے سوہݨے رسول دی وراثت جو تھئی صلی اللہ علیہ وسلم، اس کول وݙا وی کوئی منصب تھی سڳدے؟ او دنیا ٻاندھی رہی جیڑھی صاحب عمل ہوندی ہے۔ اساں ݙو کتاباں پڑھ کے وی اسے کرسی تے آݨ ٻیٹھے ہیں۔ مولا ساݙے کوڑ کوں سچ چا کرے تے چنڳے لوگاں the group وچ شامل فرما چھوڑے۔ آمین، آمین، سبحان اللہ۔ میرا سوہݨا سئیں، او ابوبکر قادری سئیں آہدے پئے ہن، ہݨے اعلان جیڑھے کریندے پئے ہن، بھئی بندے تھوڑے ہن، بندے ڳݨیدن کہ بندے تلیدن، ہک ڳالھ اے وی ہے نا، بندہ کوں ڳݨنا ضروری نہیں ہوندا، تھوڑے بندہ نال ہی رہ کے ٻہوں سوہݨیاں ڳالھیں تھی سڳدیاں، ٻہوں تھوڑیاں سوہݨیاں ڳالھیں۔ او تھوڑے سنگتی رلدن تاں وت ٻہوں تھیندے ہوندن نا۔ تے الحمدللہ کوئی مجمع تھوڑا نہیں، ٻہوں سارے احباب اکٹھے رل ٻیٹھے ہیں۔ مطلب جو سوہݨے دے ذکر دے نال ہے، بھاویں اکلا ہووے تے بھاویں رل کے ٻاہوے بندہ۔ سبحان اللہ۔ اور جیڑھا ذکر کریندے ہیں نا، یاد کریندے ہیں کیندی، یاد دی تاں تنہائی چ ٻہو تاں محفل ڄم ویندی ہے۔ بندے رلے ہوون تاں وت کیوں نہ محفل ڄمسی۔ تنہائی ہے، خلوت جیڑھی ہے، کیندیاں یاداں آون تاں خلوت وی وس پوندی ہے، جیویں میلے چ ٻیٹھا ہووے بندہ۔ اگر ذکر ہووے، اگر یاد ہووے کیندی، تے اگر یاد کیندی نہ ہووے، وت بندہ وݙے شہر اچ ہی تنہا تھی ویندے۔ وݙے شہراں دی وی ہک تنہائی ہوندی ہے۔ جیڑھے شہر اچ کوئی سیاݨدا نہ ہووے نا، بندے تاں ٻہوں ودے ہوسن، لیکن ساݙا کوئی نہ ہوسی انہاں دے وچ۔ لاہور دیاں وݙیاں بلڈنگز دے وچوں ٹپے ویندے ہووو، امریکہ دے تساں وائٹ ہاؤس دے سامݨے ہووو، تے وائٹ ہاؤس پورے امریکہ اچ ہک سڄݨ ہی نہ ہووے، کیا آکھسو بھئی رلے ودے ہیں؟ نہیں، سڄݨ ہک وی ہووے، وت وی او جماعت ہوندی ہے۔ تے بندے جیڑھے سیاݨو نہیں، جیندے نال دل نہیں رلدا، او ٻہوں سارے وی ہوون تاں بندہ اکلا ہوندے۔ واہ جی، حاضرین محترم، میں قرآن کریم دی ہک آیت پڑھی ہے، سورۃ نحل دی۔ اللہ سوہݨے نے بندے دی تخلیق دا، یعنی او منڈھ دا ذکر فرمائے تے اپݨیاں کجھ نعمتاں دا ذکر فرمائے، جیڑھیاں بندے دے اتے ہن۔ تے آیت پڑھی کیوں ہے؟ بندے دے جیڑھے واقعات ہوندن نا، تجربات ہوندن، او انسان دے ذہن تے اثر انداز تھیندن۔ تساں اڄ پیر سئیں کوں مل کے ویسو، کئی علماء کرام، قبلہ کاظمی شاہ صاحب دے صاحبزادے تشریف گھن آسن، انہاں دی نشانی تشریف گھن آسن، صاحب علم وی ہن، صاحب عمل وی ہن۔ انہاں کوں ملسو، انہاں کوں ݙیکھسو، چنڳے ڄݨے کوں ملݨ دے بعد ٻہوں ݙینہہ تئیں او نشہ ودا رہندا ہے، ٻہوں دیر تئیں او نشہ نال ویندا ہے۔ ایویں اگر کوئی برا تجربہ ہے، خدا نخواستہ انسان نے اپݨی اکھیں نال کوئی ایکسیڈنٹ ݙیکھ گھدا ہے، تاں بھاویں شعوری طور تے پریشان نہیں ہوندا، لیکن لاشعوری طور تے کئی راتیں اوندے خواب متاثر تھئے ویندے۔ او سوہݨے خواب نہیں آندے، سڄݨاں کوں ملݨ دے خواب نہیں آندے، پھلاں تے باغاں دے خواب نہیں آندے، کئی راتیں تئیں ݙراکلے خواب، ݙراوݨے خواب آوݨ پئے ویندے۔ ذہن تے جیڑھا واقعہ ذہن جیندا مشاہدہ کیتے، او واقعہ بندے کوں کجھ دیر تئیں متاثر ضرور کریندے۔ میں موضوع دے انتخاب واسطے اے ڳالھ عرض پیا کرینداں کہ کل سویرے شاید تساں کوئی دوستاں جیڑھے ریڈیو سݨدے ہن، انہاں انٹرویو سݨا ہووے، فجر دے ٹائم ہک انٹرویو ہئی، ہک معذور فرد دا، جیڑھا ڄنگھاں دی نعمت کول محروم ہئی۔ تے اس کول تھوڑے ݙینہہ پہلے وائٹ can day ہئی، سفید چھڑی دا عالمی ݙینہہ ہوندا ہئی۔ نابینا افراد جیڑھے اکھ دی نعمت کول محروم ہن، انہاں دا ہک ݙینہہ منایا ویندے۔ ہک نابینے دا میں انٹرویو کیتا جیڑھا اکھیں دی نعمت توں محروم ہئی۔ اے ڳالھ توجہ نال سݨسو جو اساں منڈھ ٻنھیندے پئے ہیں، ایرا رکھدے پئے ہیں۔ اے سمجھ نہ آئی تاں وت اساݙی ثریا تک دیوار ݙنگی ویسی، وت سدھی نہ تھی سڳسی۔ خشت اول چوں نہد معمار کج، تا ثریا می‌رود دیوار کج۔ حضرت شیخ سعدی شیرازی فرمیندن بھئی پہلی سلھ اگر ݙنگی رکھیج پووے نا، وت اسمان تک ویندی ہے، کندھ تاں سدھی نہیں تھیندی۔ سدھی اتھاؤں تھیوݨی ہے۔ نابینے the interview کیتا۔ ساݙا ہک روایتی جئیں سوال ہوندا ہے ریڈیو والاں دا، بھئی کوئی خواہش ایہو جئیں جیڑھی چاہندے ہووو جو پوری تھی ونڄے؟ ہر کہیں کول پچھدے ہیں تے کوئی وݙیاں سوہݨیاں خواہشاں ݙس ویندے ہن۔ او خواہشاں دے نشے چ ساݙے ٻہوں سارے ݙینہہ چنڳے گزر ویندے ہن۔ اوندی خواہش والے نشے چ سارا ݙینہہ وی سوہݨا گزر ویندے۔ اس کول میں پچھا، بھئی کوئی خواہش نابینے فرد کول ہݨ، سوال تاں عجیب جئی ہئی جو ٻہوں ساریاں خواہشاں ہوسن، اکھیں جے نہ ہوون تاں ہزار خواہشاں ہن جیڑھیاں اکھیں دی وجہ توں پوریاں تھیندیاں۔ میں آکھیا کوئی خواہش جیڑھی پوری نہ تھئی ہووے؟ نابینے آکھے کہ ہک خواہش ہے، میں ہک واری اماں کوں ݙیکھ گھناں نا۔ ہائے، ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ ہکے واری اکھیں لبھے نا میکوں، بھاویں چند سیکنڈ واسطے ہووے نا، میکوں اماں ٻہوں بھاندی ہے، میں آہداں اماں دا منہ وی ݙیکھاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میکوں اوں ݙینہہ خیال ہے، اے تاں ٻہوں قیمتی شے ہے جیڑھی ساݙی اللہ عطا فرمائی ہے، اساں منگا وی کونہی، اساں پٹے وی ناسے، اساں عرضیاں وی کونن کیتیاں، آپیں اکھیں دی دولت ݙتی سے ساکوں۔ ایݙی وݙی نعمت اماں کوں وی ݙیدھے ہیں تے بابے کوں وی ݙیدھے ہیں، سڄݨاں دے منہ ݙیدھے ہیں، سوہݨی کائنات دے سوہݨے رنگ ݙیدھے ہیں۔ ایݙیاں نعمتاں، ایں ہک نعمت دی وجہ توں لکھاں نعمتاں رب کائنات نے ساݙے سامݨے وچھا چھوڑیاں۔ اساں کریں ٻہہ کے اوندا شکر ہی نہیں چا کیتا۔ مولا، ساݙیاں اکھیں ݙتیاں نی، تیݙا ٻہوں شکر۔ ہزاراں فضل ہن تیݙے، لکھاں فضل ہن مولا، لیکن ایں فضل کوں ہک اسے اکھ دی نعمت دا شکر ہی پوری زندگی ادا نہیں کر سڳدے۔ تے ساکوں ݙیکھݨ دی دولت عطا فرما چھوڑی۔ حاضرین محترم، وت ٻئے ڄݨے دا کل انٹرویو ہئی، او ڄنگھاں آلے دا۔ اس کول پچھا نے بھئی حکومت سامݨے، افتخار حسین گیلانی ساݙا صوبائی وزیر نشریات، اطلاعات و نشریات، او سامݨے ہئی بھئی جیڑھی ڳالھ آکھے میں ہݨے پورا کرینداں۔ او وزیر ہی سامݨے جیں ہر خواہش پوری کرݨی ہے، تے او معذور ہی سامݨے، 13 سال عمر والا جیندیاں ڄنگھاں کونی۔ اس کول خواہش پئے پچھدن بھئی ہݨے پوری کریندا، اے جو لکھاں دا مالک ہے پیا، سرکاری خزانہ دا نگہبان جو ہے پیا، ہر خواہش پوری تھی ویسی۔ اوں ٻچے نے خواہش کیڑھی ݙسی ہے؟ ٻہوں معصوم خواہش ہے، شاید اساں اوکوں کہیں لسٹ اچ نہ رکھا ہووے اپݨی۔ او ٻال آہدے، میں آہداں میکوں ایہو جئیں کوئی گھر بݨا ݙیوے، ایہو جئیں گھر ہووے جو میں جتھاں چاہواں آپے نے وڑاں اوں گھر اچ۔ ڄنگھاں کونی نا۔ ہݨ کیندے سہارے دی لوڑ تھیندی ہے۔ میݙی ریڑھی جیڑھی ہے نا، ویل چیئر، او ہر جاہ تے نہیں ویندی، کتھائیں اڳوں سیڑھیاں آ ویندیاں ہن، کتھائیں کوئی بریک آ ویندی ہے، کتھائیں کوئی بریک آ ویندی ہے۔ میں آہداں ہر جاہ تے میں آپے ونڄاں، گھروں نکلاں تاں ریڑھ ہووے، سلوپ ہووے، ڳلی چ میݙی ریڑھی ٹر پووے، گھر دے اندر جیڑھے کمرے چ ونڄاں میݙی ریڑھی ونڄ سڳے، بس ایہا خواہش۔ اللہ اکبر۔ حاضرین محترم، جن تے مرضی آندی ہے ٹر پوندے ہیں، کوئی رکاوٹ تے کوئی کندھ نہیں بݨدی۔ اساں انہاں سوہݨیاں ڄنگھاں دا شکر ہی کراں نہیں چا ادا کیتا۔ رب سوہݨا فرمیندے، اللہ اخرجکم من بطون امہاتکم۔ اللہ او ہنے جیں تہاکوں ماواں دے پیٹ وچوں، ماواں دے رحماں دے وچوں ٻاہر آوݨ دی، یعنی تخلیق دے ایں عمل کول گزرݨ دی رب کائنات نے توفیق عطا فرمائی ہے۔ گزارا تہاکوں، اخرجکم من بطون امہاتکم، ماواں دے پیٹ وچوں، ماواں دے پیٹ دے اندر وی تہاݙی تخلیق اللہ دے ذمے ہے۔ وت اللہ سوہݨے تہاکوں ٻاہر دا، ایں دنیا دا ہک انسان اور مکمل انسان بݨاوݨ واسطے تہاکوں ایں دنیا دے وچ آوݨ دا رستہ ݙتا ہے، اور تساں اتھاں تشریف گھن آئے ہو، پہنچ ڳئے ہو کائنات دے وچ۔ کیفیت کیا ہئی تہاݙی؟ لا تعلمون شیئا۔ جݙاں ڄمے ہاوے، تہاکوں کئی شے نہیں آندی، ون٘ے ہاوے۔ علم کو نہیں تہاݙے کول۔ آہدے ہیں نا، ماء دے پیٹ وچوں کوئی سکھ کے نہیں آندا ہوندا، ٻاہر آ کے ہر کوئی سکھدا ہوندا۔ پیدا تھیندے ویلے ہر کوئی ہکو جہی ہوندے۔ اوندے بعد آ کے کہیں کوں کیویں موقع ملے، کہیں کتنا سمجھے، کہیں دے ماء پیو اوندی کیݙی سوہݨی تربیت کیتی ہے، کہیں اوندی انگلی نپ کے کیڑھے راہ تے ٹورے اس کوں، ایندے نال فرق پوندا ہے وت انسان دی زندگی دے اتے۔ کس قسم دے راہ تے ٹردے انسان، کیڑھیاں عادتاں اپنیندے، کیڑھی سیرت اپنیندے، کیڑھے پاسے ٹردے، اوندیاں خواہشاں کے بݨدیاں ہن، اوندیاں مرضیاں کے بݨدیاں ہن، اوندیاں عادتاں کے بݨدیاں ہن، اوندیاں خصلتاں کے بݨدیاں ہن۔ اے ساریاں بعد وچ ہن، لیکن ڄمدے ویلے لا تعلمون شیئا۔ اللہ فرمیندے تہاکوں کوئی شے دا پتہ کون ہئی۔ لیکن اللہ تعالیٰ تہاکوں کجھ استاد ݙے چھوڑن۔ سکھیے ہوئے اے تاں نہ وے، لیکن جئیں سکھاوݨا آئی، اللہ سوہݨے او استاد تہاݙے نال لا چھوڑن۔ کون ہن؟ جعل لکم السمع والابصار والافئدۃ۔ اللہ سوہݨے تہاکوں ترے شئیں ݙتیاں چا۔ پہلے تہاکوں کن ݙتے نے، جعل لکم السمع، اے کن تہاݙے علم دا ذریعہ بݨسن۔ تہاکوں اکھیں ݙتیاں نے، اے اکھیں تہاݙے علم دا ذریعہ بݨسن۔ تہاکوں ذہن و دل عطا فرمائے ہس، اے تہاݙی فہم، سوچ اور عقل مندی دا ذریعہ بݨسن۔ تہاکوں سوچ ݙیسن، تہاکوں فہم ݙیسن، تہاکوں فکر ݙیسن۔ پہلی چیز، پہلا استاد، ہر بندہ بھاویں پڑھا لکھے تے بھاویں ان پڑھ ہے، بھاویں ہک کتاب ہی نہیں پڑھا، او بندہ وی ٻہوں سیاݨا ہوندا ہے۔ اے سارے سڄݨ ہک ٻیٹھے نے، میر حسین صاحب، ٻہوں سیاݨے ڄݨے۔ تہاکوں پتہ ہے، میں ٻہوں ساریاں کتاباں پڑھاں، لیکن میکوں نہیں پتہ بھئی مویشی کیویں پالے ویندے ہن۔ میکوں نہیں پتہ بھئی بیماری اڄ مویشی، اڄ میری منجھ جو اے مسئلہ ہے، مونجھی جو کھڑی ہے، ݙیکھاں کیڑھی تکلیف ہوسے، میکوں نہیں پتہ، بھاویں منجھ ٹری ونڄے۔ لیکن ہک بندہ او ہے جیڑھا منجھ دے پیر چاوݨ توں ٻجھدا ہے جو اس منجھ کوں اڄ کوئی مسئلہ ہے۔ ڳل گھوٹو تے نچ تھیوݨ والا، ایندے کھاوݨ دا انداز، ایندا اوڳل ٹھیک نہیں، ایندے پیراں دا انداز ٹرݨ دا ٹھیک نہیں، اس وچ کیلشیم دی کمی تاں نہیں تھی ڳئی، فلاں فلاں بیماریاں۔ اوکوں کہیں ݙسے؟ او ڈاکٹر نہیں، پڑھا نہیں ہویا، او ویٹرنری نہیں پڑھی اس نے، او امور حیوانات دی سائنس نہیں پڑھی، لیکن اس دے کن جو ہن، اوندیاں اکھیں جو ہن، اللہ دے استاد جو ہر ویلے نال ہن، اس تے 40 سال دا تھیا ٻیٹھے تے سکھدا ہی رہیا نہیں نا۔ سکول وچ ساریاں تعلیماں نہیں پیاں ہوندیاں، ہر جھا تے تعلیم ہے، ہر جھا تے علم ہے، اگر کن کھلے تے اکھیں کھلیاں ہون۔ کناں دی نعمت، اللہ فرمیندے، اللہ تہاکوں کن عطا فرمائے ہن۔ اے ٻولی کتھوں سکھی سے جیڑھی سرائیکی الیندے ٻیٹھے؟ کہیں سکول وچ ونڄ کے سکھا سے؟ کہیں سکھائی ہے ساکوں؟ انہاں کناں سکھائی ہے اماں دی زبان۔ اماں دی ٻولی کہیں سکھائی ہے؟ انہاں ݙو کناں اللہ نے جیڑھی اے نعمت ݙتی ہے، اس نعمت نے سوہݨی خواجہ فرید علی سرائیکی ساکوں سکھا ݙتی۔ کوٹ مٹھن سئیں دی سرائیکی انہاں کناں دے ذریعے سے سدے آئی۔ اللہ فرمیندے، اللہ نے ہر شخص کوں، بھاویں اوکوں پڑھݨ دا موقع ملے تے بھاویں نہ ملے، تھی سڳدے او کتاباں نہ پڑھا ہووے، لیکن ایندے باوجود ٻہوں سارے سیاݨاں توں ودھ کے سیاݨا ہووے۔ سارے پاسے لوگ ہوندے نا، اے جیڑھے فیصلے نہیں کریندے لوگاں دے، لوگ لڑ پوون تاں انہاں دا فیصلہ کرایا ویندے۔ اے قرآن دا حکم ہے، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم۔ اگر کوئی بھڑ ونڄے تاں انہاں دا آپس وچ فیصلہ کراؤ، کیونکہ مومن بھرا بھرا ہوندن، بھرا رسے ہوئے سوہݨے نہیں لڳدے، منے ہوئے سوہݨے لڳدن۔ رلے انگل نال انگل نپ کے ٹرن تاں وت بھرا سوہݨے لڳدن۔ قرآن فرمیندے بھراواں دی صلح کر، اصلحوا بین اخویکم، اے قرآن دا حکم ہے۔ اور ہک ٻئی حدیث پاک ہے جیندی سوہݨے فرمایا کہ اللہ دی سنت ہے کہ اللہ قیامت دے ݙینہہ وی بنداں دے درمیان ہی صلح کریسی، لہذا تساں دنیا دے وچ صلح کرے کرو۔ صلح کراوݨا۔ کوئی بندہ اتنا ماہر ہوندے مناوݨ دا، ساریاں کتاباں ساریاں کھلیاں دیاں کھلیاں رہ ویندیاں، سمجھ نہیں آندی انہاں ݙوہاں کوں کیویں سمجھاؤں، او اوں پہاڑی تے کھڑے تے اے ایں پہاڑی تے کھڑے، ݙوہاں کوں لہاؤں کیویں وچالے دے وچ۔ پہاڑی دے اتے ہن، ہک کوں چھکیسوں تاں ڈھے پوسی، مݨکا بھنا ویسی۔ کوئی وچالا بݨیا، کوئی درمیانی راہ نکلیا جو وچالے والا رستہ آوے، او وی من ونڄے تے اے وی من ونڄے، ٻہوں اوکھا کم ہے۔ لیکن میں ہک ایہو جئیں ان پڑھے بندے کوں سیاݨداں، جیڑھا ہک کتاب وی نہیں پڑھا ہویا، لیکن تساں ٻہوں بھڑے ہویاں کوں اوندے سامݨے ٻلہاؤ چا تے ادھا گھنٹہ اوکوں ݙیو چا، ݙوہاں کوں منا کے اٹھسی۔ اے فن کتھوں سکھیس؟ اللہ تعالیٰ جیڑھے بندے بݨائن نا، انہاں دے اندر بڑیاں خوبیاں رکھیاں۔ کوئی بندہ نکما کونی دنیا دے اتے، کوئی بندہ۔ اچھا، جیڑھے بندے کوں تساں ویلا سݙیندے وے، کوئی کم نہیں سوندا، اوندی قیمت تہاکوں پتہ ہے اوں ویلے بندے دی؟ اگرچہ ویلا راہوݨا چنڳا کم نہیں، لیکن ویسے ویلا بندہ وی بڑا قیمتی ہوندا ہے۔ ویلا بندہ ٻہوں قیمتی ہوندا ہے۔ جیڑھا ویلا ہوندا ہے نا، کہیں اپݨا کم بھیڄ چھوڑا، ٻئے اپݨا کم بھیڄ چھوڑا، کہیں آکھے یار میں بکھر ویندا پیاں، میݙے نال تے لڳا ونڄ۔ تہاݙے نال جیڑھا آندا ہے اوندی قیمت پتہ ہی نہیں، تہاݙے کیݙیاں سوہݨیاں گھڑیاں گزر ڳئیاں اوندے نال۔ او ویلا سہی، لیکن ٻہوں سارے مصروف لوکاں دا سوہݨا وقت گزارݨ دا ذریعہ ہے۔ ٻہوں سارے لوکاں دے کم آندا رہندے او ویلا بندہ وی۔ ویلا ہووݨ وی ہک قسم دی نعمت ہے۔ ویسے ویلا ہووݨا نہیں چاہیدا، لیکن اوندا وی ہک استعمال ہے۔ مطلب اے ہے جو کوئی مثبت استعمال کرݨ تاں ڄاݨے، ویلا بندہ وی تہاݙے مثبت استعمال وچ آ سڳدا ہے۔ تساں کہیں طریقے نال کہیں راہ تے لاؤ تاں سہی ہو۔ بڑی قیمتی دنیا ہے، ہر شخص بڑا قیمتی ہے۔ اللہ نے جیڑھے اے کن ݙتے نا، اے استاد ہن ساݙے۔ انہاں اماں آلی ٻولی سکھائی ہے ساکوں۔ اور جݙاں وی جیڑھی زبان ہی سکھسو، ہمیشہ کناں دے رستے سکھسو۔ اگر تساں گرامر کول زبان شروع کریسو نا، او زبان کݙاں وی نہ آسی۔ جیویں ساکوں نہ انگریزی آئی ہے تے نہ مدرسہ آلاں کوں عربی آئی ہے، نہ سکول آلاں کوں انگریزی آئی ہے۔ او اوں زبان دے سکھݨ ہی 16 سال گزار آندے نے، اتھاں ٻہوں سارے سال گزار ویندے نے۔ لیکن سکھݨی جتھوں آئی نا زبان، اساں انہاں کناں کوں استعمال نہیں کیتا، اساں کتاباں چ پھرتے ودے رہے۔ کتاباں چوں نکتے نہ، لہذا کن کھلے نہیں، کن کھلے نہ تاں ٻولی آوے۔ جعل لکم السمع، اللہ نے کناں دی دولت عطا فرمائی ہے۔ کن ڄمݨ توں گھن کے مرݨ تک ہر لمحے انسان کوں علم ݙیوݨ دا ذریعہ ہے۔ پہلے بندہ نہیں ڄاݨدا، لیکن کناں دی ڳالھ سݨ کے وت اکھیں دی ڳالھ، اکھیں دے ذریعے ݙیکھ کے، اللہ فرمیندے وت اللہ نے اکھیں عطا فرمائیاں۔ اکھیں رنگاں دے بارے چ، سوہݨے تے کوڑے دے بارے چ، روشنی تے اندھارے دے بارے چ بے شمار شے ہن، جیندے جانچݨ دا ذریعہ انسان دی اکھ ہے۔ جیندے کول کن وی ہوون، اکھ وی ہووے، اے ݙو ایݙے وݙے استاد ہن۔ اگر بندہ انہائیں ݙو استاداں دی ڳالھ ہی ٹھیک سمجھ ونڄے، او وی ٻہوں سیاݨا تھی ونڄے۔ کیوں؟ جتنیاں کتاباں پڑھنیاں ہن، کتاباں وی ساریاں اسے ذریعے نال آوݨیاں ہن۔ استاد دی ڳالھ ہی سݨسو نا، او لفظاں کوں سمجھیسی جو سہی ساکوں ایں ڳالھ دا معنی کے ہے، مطلب کے ہے، مفہوم کے ہے۔ اوندے واسطے وی تاں کن لوڑ ہن یا اکھیں لوڑ ہن کتاب کوں پڑھݨ واسطے، یا مختلف دنیا دے تجربات واسطے۔ ایہے ݙو انسان دے حس ہن جیندے ذریعے انسان علم حاصل کریندا رہ ویندے۔ وت اللہ نے دل اور ذہن دی قوت عطا فرمائی ہے کہ اکھ اور کن دے ݙتے ہوئے پیغام کوں سمجھݨ اے دماغ دا کم ہے۔ دماغ فیصلہ کریندے، کوڑے سوہݨے دا فیصلہ، مٹھے کوڑے دا فیصلہ اگر زبان نے چکھے، کن اچ سوہݨی تے سری تے بے سری آواز دا فیصلہ، اے کن اور حس کے کون ہے؟ ایندے واسطے اکھ فیصلہ نہیں کریندی، اے کن دا کم ہے، او سر کوں ݙس ݙیسی بے سر اچ ڄݨا ہے کہ کون ہے۔ جیویں اساں کوئی آہ کریندے تاں پتہ لڳ ویندے بھئی ڄݨا کیڑھے پاݨی چ۔ اے اتھاں جیڑھے کہیں کول کافی سݨدے ہیں یا نعت سݨدے ہیں یا حمد سݨدے ہیں، تاں بندہ پہلے آہ کول ہی سارا تلا ویندے بھئی کیڑھے وزن اچ ہے، سر اچ ہے کہ بے سرا ہے۔ اے کون ݙسیندے ساکوں؟ کن ݙسیندے نے۔ انہاں استاداں کوں اللہ سوہݨے نے ایݙا علم ݙے رکھے نا، ہݨ قبر اچ وینداں تک اساݙی رہنمائی کریندے رہسن۔ اے استاد ساکوں اکلا نہ تھیوݨ ݙیسن اور ساکوں علم دی نعمت توں محروم نہ تھیوݨ ݙیسن۔ حاضرین محترم، جیندے کول کن تے اکھیں ہن، اس بندے کوں ٻئی کیڑھی دولت چاہیدی ہے؟ کن ہی ݙے چھوڑے نے اللہ سوہݨے، اکھیں وی ݙے چھوڑین۔ تہاکوں پتہ ہے ان دی قیمت کتنی ہے؟ اگر کن نہ ہوون تاں بندہ گونگا ہوندا ہے۔ اگر کہیں شخص دی سماعت کونی، اوندی زبان ہی نہیں ہوندی۔ کیوں؟ سماعت، کن تے زبان دا بڑا گھاٹا تعلق ہے۔ جیڑھا لفظ سݨسو نہیں، او لفظ الیسو کیویں؟ لفظ دی سمجھ کیا آسی؟ فہم تے افئدہ، فہم اور سمجھ تاں بعد وچ ہے۔ پہلے کن سݨسی، ایندے وچ قوت سماعت، ہیئرنگ ایبلٹی موجود ہے، اس دے بعد ونڄ کے فہم والے پاسے، سمجھ والے پاسے ویسی۔ اور اگر کن سݨدے نہیں تاں سمجھݨا کیا ہے؟ لہذا او جیڑھی ریپروڈکشن ہے، دوبارہ آواز دا، انہاں لفظاں کوں دوبارہ ٻولݨ ہے، او عمل وی پیدا نہیں تھیندا۔ جیڑھا ݙورا ہوندے، او وت گونگا وی ہوندے پیدائشی طور تے۔ اللہ سوہݨے نے ساکوں ایݙی وݙی نعمت عطا فرمائی ہے سݨݨ دی، وت سݨ کے ایݙیاں سوہݨیاں ڳالھیں، سوہݨے ٻول ٻولݨ دی۔ اللہ رب العزت نے وت اکھیں نال سوہݨیاں شئیں ݙیکھݨ دی، حسن کوں انجوائے کرݨ دی، لطف اندوز تھیوݨ دی، کائنات دے سارے رنگاں کول رب کائنات نے ساکوں مستفید تھیوݨ واسطے ݙو اکھیں، ݙو ݙیوے عطا فرما چھوڑے۔ اساں اپݨے ݙکھ ہی ڳݨین ساری عمراں، سکھ نہیں ڳݨے، اللہ دیاں نعمتاں نہیں ڳݨیاں، اور جݙاں نعمتاں ڳݨسوں نہیں، وت شکر کیویں ادا کریسوں؟ نعمت کوں بندہ نعمت سمجھے تاں وت شکر ادا کریندے۔ اساں نعمتاں دا کݙاں سوچا وی نہیں، ساݙے کول کوئی نعمت موجود ہے۔ اڄ the medical science آہدی ہے، بندے دے وچ جیڑھی سینسری نظام دی وائرنگ ہے نا، اتھاں ڈاکٹر صاحب موجود وی ہن، تشریف فرما ہن، او زیادہ بہتر ڄاݨدے ہوسن، میݙی ڳالھ سݨی سݨائی ہے، لیکن اے پیر منصور سلطان صاحب دے بھائی صاحب ہن، او ڈاکٹر ہن، او زیادہ بہتر اس کوں ڄاݨدے ہوسن۔ سینسری سسٹم ہے انسان دے جسم دے وچ، سینسری، محسوس کرݨ دا ہک نظام ہے۔ میݙے پیر دی انگل تے کیڑی چک پاوے نا، کیڑی چک پاوے، میکوں پتہ لڳ ویندے جو کیڑی چک پائے۔ کون ݙسیندا ہوسی میکوں؟ کون ݙسیندا ہوسی؟ کݙاں سوچا نے؟ کون ݙسیندا ہوسی؟ میݙیاں اکھیں تاں نہیں ݙیہدیاں پیاں، پیر تاں لکا پئے، لیکن میکوں کیڑی دا پتہ وی لڳ ڳیا۔ اور جیویں پتہ لڳے، اے ہتھ فوراً ونڄ پہنچے اتھائیں کیڑی کوں فنا فی النار، تے خیر نہیں آکھݨا چاہیدا، پر ختم کر چھوڑے۔ کیڑی کوں فوراً دفع کر چھوڑے، اتار چھوڑے اوں جاہ توں۔ ہتھ پہنچ ہی ڳئے۔ کہیں ݙسا ہوسی میکوں بھئی کیڑی لڑی پئی ہے تیکوں؟ اگر ہک بندہ آوے آ ݙسݨ واسطے، بھئی محترم، تہاکوں بھئی کیڑی لڑی پئی ہے، اگر تکلیف نہ ہووے تاں اس کوں ہٹا چھوڑا، او تاں کیڑی تاں اپݨا کم کر ونڄے ہا نا۔ پہلے تاں بندہ ݙیہدا راہوے ہا، بھئی ݙیکھاں آکھاں کہ نہ آکھاں، میں تاں کوڑیج نہ ونڄے، مولوی تاں ٻہوں تتے وی ہوندن۔ اللہ تعالیٰ معاف فرماوے۔ میں صرف اپݨی ڳالھ کیتی ہے، ٻنہاں دی نہیں، کوئی وی ناراض نہ تھیوے۔ میں آپ بندہ جو تھیا تاں تتا وی ہوندے بعض اوقات۔ تتا ٹھڈا ہووݨ تاں مزاج دا حصہ ہے، کہیں لے لیول تھوڑا ودھ ویندے تتے ہووݨ دا، تاں او وت بندے ناراض ودے ہوندے انہاں کول۔ اے کون ݙسیندے بھئی کیڑی لڑی ہے؟ اچھا، وت میکوں اے شک وی کونی، ݙیکھاں ایں پیر تے لڑی ہوسی کہ ایں تے لڑی ہوسی۔ کوئی شک ہوسی بھئی ایں پیر تے ہووے تے میں سڄے پیر کوں ٻیٹھا۔ اچھا، انگل دا فرق ہی نہ پوسی بھئی میں آکھاں چیچی تے لڑی ہے تے او کہیں ٻئی جاہ تے لڑی، کوئی انگوٹھے تے لڑی پئی ہووے۔ اے شک ہی کونی۔ اچھا، سائیڈ دا شک ہی کونی بھئی اتے لڑی ہے کہ تلے لڑی ہے۔ جیڑھی سائیڈ تے ہے میݙا ہتھ اتھائیں ونڄ پہنچے، ہک سیکنڈ دے وقفے دے بغیر، بلکہ نینو سیکنڈ دے وچ۔ اے کہیں ݙسے میکوں جو اینوں کوئی کم تھیا پئے؟ میڈیکل سائنس آہدی ہے بندے دے پورے جسم وچ وائرنگ تھئی پئی ہے۔ تساں بٹن سٹیندے وے نا، بھئی اے پکھا چل پووے، پکھا چلے، پکھا چل پوندا ہے۔ ٹیوب دا بٹن سٹیندے وے، ٹیوب ٻل ویندی ہے، وائرنگ ہے نا، ٹیوب تک او تار ڳئی کھڑی ہے، بٹن توں گھن کے ٹیوب تک۔ جیویں بٹن سٹے، فوراً او شے ڄل ڳئی۔ بعض اوقات اے جیڑھی پی وی سی انسولیشن ہوندی ہے، اے کہیں کہیں لے ہٹ ویندی ہے، تاراں آپس وچ ٹکریاں پئیاں ہوندیاں، اتے والی ربڑ ہٹدی ہے نا، تاراں ٹکر ویندیاں۔ تساں ٹیوب ٻلیندے وے تے دسمبر وچ پکھا چل کھڑدے۔ او کیوں چلدا ہے؟ وچالے اچ جیڑھی وائرنگ ہے نا، او آپس وچ تاراں رل ویندیاں، آپس وچ ٹکر ویندیاں۔ تساں سنیہا ٹیوب تے بھیجا ہئی، او پکھے تے ونڄ پہنچے، او شر شر چلݨ لڳی ہے یا فر فر چلݨ لڳی ہے، جیڑھا رنگ ہی ہئی پکھے دا۔ تہاݙی ڳالھ سمجھݨ دی کوشش نہیں کیتی، او سمجھے جو میکوں آہدا ہوسی بھئی جون آ ڳیا ہوسس۔ حیران تاں تھیا ہوسی پکھا، اگر سمجھیا تاں حیران تاں تھی ویا، دسمبر وچ کیڑھا کم ہئی میݙا۔ لیکن اساݙیاں تاراں جو ٹکریاں، سنیہا ٹیوب دی جاہ تے پکھے تے ونڄ پہنچے۔ لیکن ساݙی اے وائرنگ، ایندی انسولیشن تاں خراب تھی سڳدی ہے، لیکن میݙا جسم مردے دم تک میݙی انگلیں دی وائرنگ کیوں ٹھیک رہندی ہے؟ کݙہیں ایویں نہیں تھیا کیڑی اتھاں لڳے تے میں آکھاں اتھاں لڑی ہوسی۔ اے تاراں ٹکر ویندیاں، ہک عمر ہے، 29 دی تار تے فلانی تار تے او موٹیاں تازیاں کمزور تاراں۔ کوئی 10 سال تک کم کریندی ہے، کوئی 11ویں سال پکھا چلاوݨ شروع کر ݙیندی ہے، کوئی 15ویں سال ونڄ پکھے چلیندی ہے، مطلب ہے ٻئے تے ٻئی شے چلان۔ لیکن انسان جتنا ٻڈھڑا تھی ٻاہوے، اگر پیرالائز نہیں تھیا، جتنا ٻڈھڑا تھی ونڄے، اوندا وائرنگ دا نظام کݙہیں خراب نہیں تھیا، ہمیشہ ٹھیک رہندا ہے۔ اے کتنیاں تاراں لاوݨیاں پئیاں ہوسن اللہ سوہݨے کوں؟ ہک بندے دے اتے کتنا خرچہ تھیا ہوسی؟ صرف اے رڳاں جیڑھیاں صرف محسوس کرݨ دا کم کرݨ ہے، بھئی کیڑی کتھاں لڑی ہے، اس کوں اے ڳالھ ݙسݨی ہے۔ تتی جاہ تے ہتھ ونڄ لڳے تاں فوراً ہتھ چوی جاندا ہے، بھاویں اکھ نہ پئی ݙیہدی ہووے، وت وی ہتھ کوں پتہ لڳ ویندے بھئی جاہ ٹھیک نہیں آ، ہݨ ایکوں چھوڑ۔ گرم جاہ، ٹھڈی جاہ، مختلف ٹچ سسٹم جیڑھا ہے، نرم جاہ، سخت جاہ، ایندا فیصلہ ٹچ سسٹم انسان دا کر چھوڑیندا ہے۔ ڈاکٹر آہدن، بھئی ہک بندے جیڑھی وائرنگ ہے نا، صرف محسوس کرݨ واسطے جو کیڑی کتھاں لڑی، ایں مقصد واسطے ہک بندے دی وائرنگ اگر اوکوں ملایا ونڄے نا، رڳاں کوں آپس وچ ساریاں کوں، پوری زمین دے ارد گرد ݙو چکر آسن اوں وائرنگ دی تار دے، جیڑھی ہک بندے اچ تھئی پئی۔ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایݙیاں نعمتاں سوہݨے رب دیاں بغیر منگے عطا فرمائیاں۔ ایݙیاں نعمتاں بغیر ݙسے، بغیر منگے عطا فرمائیاں نے۔ ہک بندے تے ایݙا کم، ہک بندے کوں اللہ نے اتنیاں نعمتاں ݙتیاں۔ او ہک چنڳا ڄݨا آہدا ہئی کہ اساں تاں اللہ دے ہک لمحے جیڑھیاں ساکوں نعمتاں حاصل ہن، اوندا وی ساری زندگی شکر ادا نہیں کر سڳدے۔ شکر کیا ادا کریسوں، ساکوں پتہ ہی نہیں لڳ سڳدا جو اے نعمت ہی ساݙے کول ہئی۔ 50 سال، 60 سال دی زندگی تک اساں کݙہیں سوچا وی نہیں جو اساں کتنیاں نعمتاں سوہݨے رب دیاں استعمال کریندے ودے۔ اور جݙاں نعمت دا پتہ نہ ہوسی، او شکر کیڑھی ڳالھ دا ہوسی؟ شکر تاں احساس نعمت دا ذریعہ ہوندا ہے، احساس نعمت دی علامت ہوندی ہے۔ جݙاں پتہ ہووے نعمت ہے، وت بندہ آہدے، مولا تیݙا ٻہوں شکر ہے، نعمت عطا فرمائی۔ اے اکھ نٹیدی تے بھلیدی ہے نا۔ میں جیڑھلے دا اتھاں ٻیٹھاں، پتہ نہیں کتنی واری نٹی ہوسی تے بھلی ہوسی۔ ان انٹینشنلی میکوں سارا کم چھوڑ کے اکھ بھالݨ نٹݨ نہیں ونڄݨا پوندا۔ اے آپے بھلیدی نٹیدی رہندی ہے۔ کیڑھا کم کریندی ہے بھلیج نٹیج کے؟ اے اکھ کوں ہچھا کریندی ہے، وائپر ہے۔ گݙی دے اڳوں وائپر نہیں ہوندا جیڑھا شیشہ ہچھا کریندا ہے؟ ربڑاں خراب تھی ویندین، ٻئیاں پواوݨیاں پوندین، یا وائپر چینج کراوݨا پوندا ہے، یا شیشے دے لیکے مارݨ پئے ویندے۔ اللہ سوہݨے وائپر ݙتن اکھیں کوں، اے اکھیں ہچھیاں کریندا رہسی۔ میں ہک واری لاہور ہوندا ہم، شوق پیا بھئی، جوان ہیں، عینک سوہݨی نہیں لڳدی، ٻڈھڑے لڳدے ہیں، لینز پواؤں آ ݙیکھ۔ او ہک لینز آندے، اکھ دے وچ لڳ ویندے۔ نظر دا، تہاݙے جتنا نظر دا عینک دا جیڑھا نمبر ہے، اوندے مطابق ہک لینز بݨا ݙیسن چا، تساں اکھ دے وچ رکھسو چا لینز کوں، بس او تہاکوں ٹھیک ݙکھیسی رہندا۔ لیکن او تجربہ بڑا عجیب ہے۔ میں لوہاری چ ونڄاں یا مختلف مارکیٹ یا کہیں کم ہووے یا یونیورسٹی آؤ ونڄوں، اوندے درمیان کے تھیوے، او وت اکھ میری میلی تھی ونڄے۔ او ہک کیمیکل ݙتا نے بھئی اسی دھوئے چا۔ میں وت اکھ کوں کھولاں، وت اس کوں کڈھاں، وت اس کیمیکل اچ دھوواں تے وت رکھاں۔ وت میلا تھی ونڄے۔ میکوں سمجھ نہ آئی بھئی اے اتلے آلا جے وائپر ہے، ایکوں ہچھا کیوں نہیں کریندا، آندا ویندا تے کھڑے۔ وائپر کوں ہچھا، وائپر جیڑھا ہے، اے اس لینز کوں ہچھا نہیں کریندا۔ کیوں؟ بھئی میری جیڑھی ڈیوٹی ہئی نا، میں اسے جا کوں ہچھا کریساں۔ لینز کوئی ٻاہروں دی شے آئی ہوئی ہے، میں ایکوں نہ سیاݨدا، ایکوں توں آپ ہچھا کریسیں۔ میں پچھے لینز بھکا چھوڑے، یا عینک ٹھیک ہے، جیکوں لہا کے تے کپڑے نال بندہ ہچھا چا کریندے۔ ایہو کم سوکھا ہے۔ میرا سوہݨا سائیں، ہک ڈاکٹر ہے امریکہ دا، اوندی میں سٹوری پڑھی ہے نیٹ تے، شاید تساں وی کہیں بندے پڑھی ہووے۔ ڈاکٹر ہے آپیں، اوندا اے جیڑھا اتلا حصہ ہے نا وائپر، ہک اکھ دا وائپر خراب تھی ڳیا، کپݨا پئے ڳیا، کہیں وجہ توں اتے کوئی پھنسی وغیرہ، کوئی داݨا شاݨا نکتا ہے، اس وجہ توں۔ جیڑھلے ہٹ ڳیا، ہݨ اکھ نٹیدی نہیں، کیونکہ لینز دے اتوں والا چھپر کونی، اکھ دے اتے والا۔ اوکوں آکھنے بھئی ایویں ہے، اکھ نٹیسی نہیں تیݙی، اڄ توں بعد اے کیمیکل گھدی ونڄ، ایندے نال توں آپ اکھ ہچھی کیتی کریں۔ ہݨ ساکوں مٹی نہیں ݙسدی نا بھئی کھڑی ہے، لیکن ٻہوں ساری گرد و غبار اتھاں موجود ہے۔ او آکھے میں صاف ستھری جھا تے جو ٻیٹھا ہوواں، وت گھنٹے ݙو بعد میری اکھ میلی تھی ونڄے۔ وت ہچھا کراں اوندے نال، ہچھا کریندے کریندے اے ݙوہاں پاسے انفیکشن تھی ڳئی۔ او ول ول پاݨی ملا ونڄے نا تاں جسم وت رتا تھی ویندے، رتا تھی کے زخم تھی ویندے۔ ول ول اکھ ہچھی کر کر کے کپاس نال یا کوئی وی شے جیڑھی او استعمال کریندا ہے، اوندے نال آسے پاسے انفیکشن تھی ڳیا۔ اس ڈاکٹر کوں آکھے کوئی ٻیا علاج ݙسو ہا۔ انہاں آکھے نہیں، ایندا کوئی علاج کونی، دنیا اے چھپر نہیں بݨا سڳدی۔ سائنس حالے ایں معیار تک نہیں پہنچی۔ آپیں ڈاکٹر ہے، لیکن ہݨ مسئلہ اوندا اے ہے کہ اکھ اس کوں آپے ہچھی کرݨی پوندی ہے۔ لیکن ایندی وجہ توں ہزاراں قسم دے مسئلوں دا شکار ہے۔ او آہدے میری پوری زندگی پھکی تھی کے رہ ڳئی ہے۔ جتھاں وینداں پہلے ایں اکھ دا مسئلہ نال ہوندا ہے۔ آسے پاسے زخم ہے، وت زخم دیاں ملماں لاوݨیاں، وت انہاں کوں ٹھیک کرݨا ہے، وت اکھ کوں ہچھا کرݨا ہے۔ میرا سوہݨا سائیں، اساں انہاں چھپراں دا شکر ہی ساری زندگی ادا نہیں کر سڳدے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، آپے مٹی ہٹاوے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ انہاں چھپراں دا شکر۔ اللہ فرمیندے، "لئن شکرتم لازیدنکم"، پہلیاں نعمتاں دا شکر کریسو، وت میں نعمتاں چ برکت عطا فرما چھوڑیساں، نعمتاں ودھا۔ اساں نعمتاں کݙاں سمجھیاں تے ڳݨیاں وی نہیں تے شکر کے کرݨا ہے اساں۔ "لئن شکرتم لازیدنکم"، تساں نعمتاں دا شکر کرو جیڑھیاں اللہ عطا فرمائیاں۔ رب کائنات انہاں چ اتنی برکت رکھ چھوڑیسی، وت لوڑ دی تھوڑ نہ رہسی۔ انسان دی ضرورتاں مک ویسن، لیکن اوندیاں عطاواں نہ مکسن۔ بے شمار نعمتاں عطا فرمیسی جݙاں اللہ دے نعمتاں دا شکر کیتا ویسی۔ او ہک ڳالھ سݨائیے، ہک فقیر صوفی، میں آپے پڑھا نہیں واقعہ، حضرت موسیٰ علیہ السلام دے دور دا ہک واقعہ۔ ہک بندہ آیا حضرت موسیٰ علیہ السلام کول، عرض کیتی، بھئی میں تاں ٻہوں اوکھا ہاں، ہک ݙینہہ تاں ہوندے تے ترے چار ݙینہہ بعد چلھے دی بھا نہیں ٻلدی۔ اللہ سوہݨا ایݙا اوکھا رزق پیا ݙیندے۔ اوکوں آکھیا، ݙیکھاں میݙا کتنا رزق پیا ہوسی تیݙے کول۔ اللہ کول پچھیا، میݙا حصہ ونڈا بچا کتنا پیا؟ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے وچ عرض کیتی، رب کائنات نے فرمایا کہ ایویں بچا پیا جیویں ہݨ نبھدی پئی سی نا، مردے ویلے تک ایویں نبھاوݨ جوڳا بچا پیا۔ یعنی ݙو ݙیواراں سوکھیاں تے چار ݙیواراں اوکھیاں۔ ایہو کجھ ہس، مرداں تک اتنا ہوسس۔ حضرت موسیٰ علیہ السلام نے ݙسا، اوں بندے عرض کیتی، سوہݨا، اللہ کوں آکھو ہا کہ میکوں اکٹھا نہیں ݙیندا چا سارا۔ او جیڑھا تھوڑا تھوڑا ݙیوݨا ہے، جیڑھا کوئی پھکا ہے، میکوں اکٹھا چا ݙیوے ہا۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا، ڳالھ اوکھی آ، سوچ گھن، وت کی کریسیں؟ آکھے، کجھ ݙینہہ تے سوکھے لبھدن، توں آکھ تاں سہی، میں تاں سوہݨا رب من ونڄے۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی، اللہ نے فرمایا، آؤ گھنو، سارا اکٹھا چا ݙیندے۔ حضرت موسیٰ علیہ السلام نے جیڑھا رزق دا حصہ ہس، اللہ نے اکٹھا عطا فرما چھوڑا، او وی ٹر پیا گھر دو، خوشحالی آ ڳئی۔ حضرت موسیٰ علیہ السلام دا او جیڑھا رزق ہس، کوئی چند ݙینہاں جوڳا ہئی، لیکن حضرت موسیٰ علیہ السلام دا گزر ونڄ تھیا اتھوں کوئی سال بعد یا ݙو بعد، اوندیاں جھوکاں توں، وستیاں توں۔ ݙٹھا، اوندے بنگلے ہن، اوندیاں کوٹھیاں ہن، جیویں اساں آہدے ہیں کہ امیر آدمی واسطے۔ بھئی، اوندے تاں لنگر جاری ہن، دنیا ہے آندی ویندی پئی ہے، بڑے شغل میلے لڳے پئن۔ حضرت موسیٰ علیہ السلام حیران تھئے، بھئی ایندا تاں ٻہوں تھوڑا ہک رزق ہئی، تے حالے تک نس مکا تے عیاشیاں پیا کریندا ہے۔ اللہ دی بارگاہ تے عرض کیتی، مولا، اے راز کے ہے؟ ایندا تاں ٻہوں تھوڑا ہی کھئی تے ہݨ تاں اے رونقاں ہن جو ویندیاں نہیں پیاں، اتنے سال گزر ڳئے نس۔ رب کائنات فرمیندے، موسیٰ، اس کول پچھ تے سہی، اس کے کیتے؟ پچھ تے سہی، ایندے کول ایں کے کیتے؟ حضرت موسیٰ علیہ السلام پچھدن، ہاں بھئی ݙس، او تاں تھوڑا ہی کھئی، اے کتھوں رونقاں آئیاں ساریاں؟ اس آکھیا، او رزق جیڑھا میکوں ملا ہئی نا، میں ایویں کیتے، میں آکھیا، او جتنے سڄݨ ہن نا اوکھے ݙینہاں دے، اڄ سوکھے ݙینہہ ݙو چار لدھن، ساراں کوں سݙ گھناواں۔ ہائے۔ او اوکھے ݙینہاں دے سنگتی جیڑھے ہن، میݙے نال دے غریبڑے، پیسہ آلاں کوں کے وقت ہے جو غریباں نال ٻاہوے۔ جیڑھے میݙے نال ویلیاں تے غربت دیاں گھڑیاں گزریندے ہن، سارے سڄݨاں کوں ونڄ اکٹھا کیتم۔ انہاں کوں ڳول گھنایا، میں آکھے، رزق لدھے ہے تھوڑے ݙینہاں دا، آؤ رل کے کھاندے ہیں۔ رل کے کھاندے ہیں۔ میں ایہو کم کیتے۔ حضرت موسیٰ وت اللہ دی بارگاہ عرض کریندے، مولا، اس تے ساراں کوں شریک کیتے۔ رب فرمیندے، ہاں موسیٰ، ایندا اوہو کجھ ہئی جیڑھا لوگاں کوں کھوا چھوڑے، اپݨا مک ڳئے، جیڑھا کھوائے، اوندی برکتاں جاری و ساری ہن۔ سبحان اللہ۔ برکت نہیں پئی مکدی۔ اللہ دے بنداں کوں شریک کیتے، اللہ رب العزت نے بنداں دے حصے جی کوں وی شریک فرما چھوڑے۔ سبحان اللہ۔ ہائے ہائے، حاضرین محترم، اللہ سوہݨا کوئی شکر تے کرے، اور رزق دا شکر اے ہے جو اللہ دے بنداں کوں شریک کیتا ونڄے اوندے وچ۔ رزق دا شکر ہے، اللہ دا حصہ کڈھا ونڄے، اور جتنا زیادہ اللہ دی راہ دے وچ ݙتا ونڄے، رب کائنات اتنا زیادہ عطا فرمائے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کیتی، سوہݨا، اللہ جو فرمیندے، یرزق من یشاء بغیر حساب، اللہ جیکوں چاہندے بغیر حساب دے رزق عطا فرمیندے۔ حضرت عائشہ نے عرض کیتی، سوہݨا، اے جیکوں بغیر حساب دے ݙیندے، وت وی کوئی نہ کوئی حساب تاں ہوسی نا۔ کیکوں بغیر حساب دے ݙیندے؟ چݨدا کیویں اوکوں جیکوں بغیر حساب، جیندے واسطے پیمانے تروڑ چھوڑیندے، او کون ہوندے؟ کیکوں بغیر حساب دے ݙیندے جو بے ڳݨتری مکا چھوڑی، ہک، ݙو، چار ڳݨنا ہی نہیں، بغیر حساب دے عطا فرما چھوڑیندے۔ اللہ دے سوہݨے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، عائشہ، جیڑھا اللہ واسطے حساب نہیں کریندا، اللہ وی اوندے واسطے حساب نہیں کریندا۔ تساں ترکڑیاں تروڑ چھوڑیاں، تاں اساں وی تروڑ چھوڑیاں۔ تساں بغیر حساب دے ݙیسو، اساں وی بغیر حساب دے عطا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ کوئی اللہ واسطے اڳاں ودھے تے سہی، ہم تو مائل بکرم ہیں، کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے، رہروِ منزل ہی نہیں۔ کوئی ساݙے نال ٹرے ہا تاں اوکوں منزل تے پہنچاؤں ہا، کوئی نال لڳے ہا تاں نال ٹوروں ہا، کوئی نال ٹرے تاں سہی۔ اگر رزق اچ اللہ دے بنداں کوں شریک کیتا ونڄے، اے شکر دی ہک صورت ہے، اے شکر دی صورت ہے کہ اللہ دے بنداں کوں اللہ دے ݙتے ہوئے نعمتاں تے اوندے رزق اچ شریک کیتا ونڄے، وت سوہݨا رب لأزیدنکم دے تحت بے حساب رزق عطا فرما چھوڑے، بے حساب رزق عطا فرما چھوڑے۔ تے نعمتاں، اللہ دیاں نعمتاں دے شکر واسطے سب توں پہلا منڈھ، سب توں پہلا قدم اے ہے کہ نعمت دا احساس تاں ہووے جو اے نعمت ہے۔ قرآن کریم فرمیندے، تساں کراں ٻہہ کے سوچے، تہاݙیاں منجھیں وی نعمت ہن اللہ دیاں، تہاݙیاں ڳئیں اللہ دی نعمت ہن۔ تساں تاں اللہ کوں بھل ہی نہیں وے سڳدے۔ اگر ہکا منجھ تے ہی غور کرو چا، اکھیں کھول کے ݙیکھو چا، ایہا منجھ ہی تہاکوں اللہ تک ونڄ پہنچاوے۔